салом модарон, апаҳо, хоҳарони азиз. вақти худро беҳуда сарф насозед. вақти он омадааст ки пул кор кунед. пас чӣ гуна? осон аст. рақамҳое ки дар зер мегузорам ба шумо ҷойи кор мусоид месозанд. донистани забони хориҷӣ тамоман дар кор нест. мизди маоши шумо аз 1000 сомонӣ то 10,000 сомонӣ. метавонед ҳамарӯза мизди маоши худро гиред ё дар давоми моҳ. тамоми фармондадиҳо вақто ки аз номи канали мо гап мезанед бепул аст. пас шитобед, ҷойи кор пайдо созед. Salak! Salak! Labar! Ne salak? Labar, labar! Ne salak? Labar, labar! Labar! من چی گفتم بودم؟ ها؟ نگفتم او چشمه ترگ بچکای پر کن. تو چی خیلی انسانی؟ چی خیلی انسانی تو؟ ها؟ کمک گفتم لو دهنش جمع کن. خوز میکنم. ای تو کای میکنی؟ کای کار بود میکنی؟ تو اگه عقل داری، فراست داری، در کجا کلان شدی؟ تربیت داری تو نداری؟ خوز میکنم. فرخ جان چی؟ اینقدر تنها نشستی؟ چی فکر بر رفتی؟ کنی گپ زن بچه؟ کنی گپ زن؟ کنی بر چی خیال رفتی؟ زندگی همین بود است مادر جان. همه چیز دنیایی رو به دست بیاری، لیکن با بعضن یادی پدر و مادر میکنی. هر لحظه خدا رحمتی مادرم در همین جمعه نشست مرا نصیحت میکرد. بچه جان، امروز یگان کس رو خفه نکرده ای، یگان کس رو نرنجانده ای، دروغ نگفته ای. معذرت زیاد، حالا همون خدا رحمتی مادرم رو یاد کردم. درست میگی. البته پدر و مادر نایافت هیچ وقت آنها رو فراموش کرده نمیشود، لیکن تو که مرا با مادری قبول کردی، من میخواهم که فرخ جان مهر و محبتی که با تو پدر و مادر داده است، من میخواهم که مهر مادری را گرچنده که چی خیلی مادرت بود اون نتوانم هم، لیکن بسیار کوشش و غیرت میکنم که مثل مادرت را دوست دارم. فرخ جان جانی من هیچ وقت دست نشو. البته مادر جان، مقصد من این نبود که بودن شما بالای من غم باشد. نه، برعکس من خرسندم از بودنتون و با دنیا رنجید. نه هیچ وقت. ای اگه ده حالا پس برو. حتی گفتم شلانگوی کش از چشم آو گیر. خوزی. ای مولا پرتمان راست شلانگوی برا. شلانگوی برا. همین هفته من باید توی برپا کنم، وگرنه این مادری که آوردم بسیار عذاب میکشد. رو به چین خانه، پخت و پز همش بر عهده او بار است. این کار انسانی نیست. خدا را شکر
به همه آرزوها قریب می رسیم. الحمدلله، الحمدلله. تیسه جون او یک سنگ یک هفته میکشی تو ها؟ یک هفته میکشی خیلی وزبین است. بردار یک بار دو بار آموخته میشی کار دا. مادر جان ببخشید که خرسندیم روز خوشبختیم را به بودن شما برپا بسازم. آخر شما میخواستید که من خوشبخت باشم، من صاحب عائله باشم. بیایید کنون ببینید این هفته توی من است، لیکن توی من به بودن شما رنگی ماتم است. من وعده کردم در نزد شما یک توی عادی میکنم، یک توی میکنم که در آن یگان کس تصور نکند که من دارو هستم، یگان کس گمان نکند که من خود نمایی میکنم. مادر جان این آرزوی تو است، ولی افسوس تو نیستی. تو بیا ببین یک بار آن کسی را که تو میخواستی امروز نیست. لیکن من وعده کردم که دیگر گریه نمیکنم مادر. لیکن امروز با سر گوری هر شما اومدم که دعا گیرم. الهی آمین. پدر جان مادر جانی من گورتون پر نور باد. ای یک ماشین سنگ یک هفته میکشی او خیلی وزبین است. وزبین است؟ ای توی نان دادن آسانه به مهنت راحت در کجا مهنت کردی راحتش هم میبینی. تیز جون تا شما همینه کش. صد افسوس با هم از خودم گناهگار هستم. با همین زندگی در زندگی حیران میشوی. خواستیم با دختر ازدواج کنیم، از بین خویش تبوروش برآمدم. خیر خداوند دانای هر کار است، هر یک کار به خداوند خودش سبب می شود. چیزی رو که خداوند می داند ما نمی دونیم. زارا
او زارا لبای مرداد جان. زارا لبای. بگو نازیما در خونه چی مشکلی داریم؟ نه هیچی. آنی گرمون چی مشکلی نداریم؟ نه نداره. سلامتیت خوب است؟ خوبه. پس برای چی پریشان میتابی؟ در پایم بودم شیده بودم. مادرم کجا هستن؟ خوبم در خونه. نگاه کن اون نفر میدونی که برای من امانت هستن اون نفر رو از کوچه هم آورده باشم لیکن برای من همچون مادر هستن یکم مشکل نداریم؟ نه نداره. چیزی در کوچه برای من زنگ زن خب خدا تا یکی بکنیم خوب نه. Molda, اینجا بیا. لبای. کورتای ما رو نشدی. باز میشه. باز بیای من تو رو دادم گپ زنم. چیزی روز سخت فکر داره. در همین امتحان زندگی حیران میشم چه روزهایی بود در پرتای دانشجویی اینجا شش دادیم همش سپری شد در یادت هست تمام دخترها و بچه ها مسخره ما میکردن که دو کس میخوانند که عالم شوند این زندگی هر کس را به هر سمتی برد لیکن در همون لحظه های اول یک کلمه گفته بودی تو هیچگاه فراموشم نمی شود گفته بودی نصیب کرده باشد ما یک جوه می شویم بله. فراموش نکردم. فراموش نکردم لیکن تو باید کجا فهمیدی با کدام باوری گفتی که ما یک جوه می شویم حاضر من گفت زدم. وقتی که تو گم میزنی باز خوبتر است وقتی که در دانشگاه من شما رو نگاه میکردم اما پشت شما در دیگر کس یگان کس نبود گوشی من تنها چگونه مادرم را از زمره کمبغلی بیرون آرام داد با من اونقدر همکورسا اعتبار نمیدادند یکی سپاس به تو در همون لحظه و نیز چندین مراتب دست من رو گرفته ای خوب دوام دی ها باشه برجو دادا این زن یا وعدتون و من سر الواسم اهمیت نمیدی. چی؟ زنک با آرزوم رسیدم. با کدام آرزو رسیدی؟ آرزو داشتم که با شما خانه داشتم زندگی شیرین بینیم یکدیگر فهمی باشد بله در کجایی که در زندگی یکدیگر فهمی وجود دارد زندگی پیش می رود باور کن در طول چند سال کدام مشکلات رو روبرو هستیم در تقدیر حیران میشوی یک کسی رو که میخواهی نصیبت نمیگرداند یک کسی رو که نمیخواهی در نصیب من تو را در نظر ندارم البته که این خیلی بیزی نگاه کنی بیا برای چی نقشه این مردم آشتی؟ باز میشه. ها؟ برای چی نقشه این مردم آشتی؟ ها؟ برای چی نشتی؟ برای چی؟ ها؟ ها؟
یک بار دیگر اگر با عمر جان اهمیت نمیدی سرت هم میگیرم. فهمیدی؟ فهمیدی؟ عموما در نظر دارم تو نیز بهترین انسان هستی. اگر من قدر خدمت‌های تو را ندونم کور میشوم. هیچ از یادم نمیرود ضرر وقتی که داخل سیمخانه شدم پاپوشی من دریده بود و تو در کیسه من دستت را دوختی و گفتی التماس بیرون از دانشگاه این رو بین. من دیدم تو در من 500 سومان داده بودی. اسم پاپوشی خودت را به من داده بودی. من ندارم از تو. میدونی من به نهایت از این کلین خرسندم. من این کلینکم رو طوری سر میکنم که فرخ جان با گپ هر کس گوش نکن. زندگیت رو ویران نکن. زندگی چیز شیرین مستحکم همین خیلی شیر و شکر بر این زندگی کن. فهمیدی؟ از من برای تو انا همین نصیحت. هیچ وقت زندگیت رو ویران نکن. آدم میگوین که بخت اول. فهمیدی؟ البته رماندن باز شما نصیحت کنید. حاضره دخترها و زنهای یوش اونقدر مفکوره خوبم ندارم وضعیشون. از این خاطر با تربیه احتیاج دارم. هر یک محیط زندگی هر خیلی است. شما تاکیدش کنید که در اینجا دوی ما مهمانو میرم میگویم تازگی پاک وجدانی یک کمی شعور زندگیش باشد. البته لیکن او در روزی که شما رو احترام نکرد گفته شما رو گوش نکرد این رو فراموش نکنید که من از اون ناراضی هستم. این خیلی نگو پسرم. این خیلی نگو. هیچ وقت خیلی نگو. میدونی چی؟ آسته عادت میکند. البته خانی مادرش دیگر اینجا دیگر ولی من چون مادر کلینکم رو چون فرزند قبول کردم و من با آهسته یاد میتیم همه چیز رو. زندگی همین خیلی تیز درم یاد نمیگیری. آسته محیط این خانه رو یاد میگیرد. مهمون قبول کنی، مهمون گسیل کنی، خراب پذیر. من خودم با کلینم یادم میکنم یاری میرسونم. یکون فکر نکن. همش نظم میشد. 100% نظم میشد. من با تو وعده میدیم. فهمیدی فرخ جان؟ تمام مادر جان. شد تمام. کنی گابیت ها؟ البته کنی یک بار. انا این گپ دیگر من خرسند کردی. من رفتم اصلا آشپزم رفتم. وعلیکم السلام. در رو محکم نکردی کن؟ آخه شما میبینید گفتم من در رو محکم نکردم. مادرم کجا است؟ در داخل است. چیو کردیستم؟ خوراک میخورم. خوراک پختی چی پختی؟ خوراک شما دست میبرین هم خوراک. سلام ما داشت خوب نمیگویم. مرجان بچه جان ما یگان بار گاو نجوشیدم تو با من یاردم نمیکنی؟ من با تو خدمتگار نه. بچه من همیشه میکرد. خدا رفته کردن گیر. خبرت خوشه گپ زنم یا نزنم
یک آرزو داشتم به آرزوم رسیدم. من چقدر دوست می داشتم واقعا. نه، این خبر خوش گپ نمیزن. در دلم نیستم. موتورا در میجویی تو در بیرونی؟ چی شد به این فکر فرو رفته؟ هیچ. چند روزه مشاهده میکنم چیزی نمیخوری، چیزی نمینوشی، بیشتر میخواستی که با بیرون تماشا بروی، دیگر خونگی شدی. یکم مشکلی داریم؟ نه، برای که خوشبختری زن هستم. سپاس زیاد ما هم خوشبخترین مرد هستیم از روزی که تو در خانه ما آمده ای. پس چی حدیث هست؟ یکم گپ است. دکتر رفته بودی دیروز؟ آخر دکترت به من گفت که یکم مشکلی وجود ندارد، تنها بیشتر آب انار خورد. درست؟ درست. نفسگیر شدی باز؟ کمی نفس میگیره. صبر کوزی من آب انار رو میبیارم. اویلادور شدن خودش یک گرد، نوکی فرزنددار شدن این تماما مسئله دیگر است. ها زارا؟ من نمیخوام روسیگه پریشان خاطری تو را. من در همین بارم فکر میکردم. من فهمیدم دکتر با تو چیزی که میگوید نخور دوست میداری، لیکن چیزی رو که میگوید که خور شو میبینی. خور این با سلامتی تو فایده داره. خور تا نخوری همه شما پیشم نمیخیزم. اون خدرم نبود. آخه دلزده شدم خیلی. همین آب تین مانده. آب انار؟ باش شود. باش شود. میدونی چی؟ میترسم فردا در زندگی مانندی بازیچه شویم. هر کس در دستش شده. ما که میدونی یک مطلب است در تاجیکای ما، مرد رو مرد میکند. کی میکند؟ زن میکند. نامرد هم میکند. کی میکند؟ زن میکند. از این خاطر خواهیش روزی نشود که باز انتخابی کردم درد سرم شود. انیق تو باوری داری؟ باوری دارم. به اجازت شما از دروازه بیرون نمیرم.
وای خندم بلند شده، وای دلم میزنه، وای دهاتی، وای دهاتی کاری میکرده که کردی ها؟ برای من سوزاندنت. حالا اپا نگاه کن، تو همسایه نخریدی، تو برای خودت دشمن خریدی. نگیره دارم بیار. حالی دادت خبردار نیست. خبردار شوه ممکن چقدر خرسان شوه. حالا هیچ نمیگو. بعد خودش خبردار میشه. چه کردن مرده؟ بیو گفتن آب بار. بیو شیم. چه کردن؟ چی فکر دارن؟ هیچی. آپریز میتونم؟ خیلی اکتریز اگر به معلوم باشد. گوش کن. اکنون داخل خونه زمانی عروسی هایت هستی. میفهمم. سر و لباست در داخل خونه این برای من است. میفهمم این چیزش رو هم. لیکن وقت و ساعتی میرسد تو هم سر و فرمایت رو باید عوض کنی. همین طور نه؟ بله. آخه من این سر فرمایی که میپوشم فقط در داخل خونه میپوشم. در نزد شما میپوشم. میدونم در نزد من در داخل خونه. لیکن هر یک کار معیار و اندازه خودش رو دارد. وای اپا جانی خدا. آها نگفتن نموند. از همه مهمش میدونی چی؟ این همسایه های گرد و اطراف من همه زن های میدونید می؟ فهمیدید نه؟ منو شرمنده نکنید. با نگوین که اپای فلانی از ده ها آمد و کلوشی پاچه شبین و لباسی تنه شبین. فهمیدید اپا جان؟ ای جانی خودم اپای با فهمی خودم. هر آنچه که به هر کس کردم، بدی هایی که کردم همش به سری خودم آمد. خیلی اپا جان من روم همه دیدیم، همه ناز، همه خوش رو. نه یک بار دیگه نصیبتون کنه اپا جان. خدا با شکر خدا با شکر. خیلی گذاره چای بخوری میری خواهد. من این بگو در یک جا دعوتی هستم. یک رفته سر و لباسم به افتم نگاه کنم. میخوام که دوی موزه باشم. خیلی اپا جان. خب جانم خب مای خیلی آن عذاب هایی که آدم های بیگناه را دادم همش به سر خودم آمد. خولا جان خولا
хола. Алло, Фаруқ ҷон. Лабай модарҷон. Зуд ба истиқлол бё. Гавзина тинҷи аст? Тинҷи ман намедонам. Келин бемор шудааст, ман келинро гирифта ба истиқлол мебарам. Тез Хуб, шумо равед, ҳоло ман меоям. келинҷон, ту ку хавотир нашав. ҳамин нағзака дам гир исто. фаҳмидӣ, чизе ки духтур мегӯяд, ана ҳамуна гӯш кун. иншолло ҳама коро нағз мешавад. ман худам ҳозир ҳамаи гапро ба Фарруқҷон мегӯям. фаҳмидӣ? худа ката эҳтиёт кун духтара. ту гон чизи гарма как пухта Фарруқҷон кати мебиёр. майли ха майлаш зиқ нашав, ҳамааш нағз мешавад. майлаш. Салом бача. Ман телефона қа бача. Чӣ гап буда? Кинҷи буда Ӯтаҷон? Кинҷи бача. ҳамааш нағз мешавад. ҳама кору бор нағз мешавад. ҳозир иншалло. бия анҷи башини. ҳамааш суба нағз кардам мекардам. фаҳмидӣ? ҳамаашро мегӯям. хавотир нашав, зиқ нашав бача. Чиқар хавотир намешавӣ Ӯтаҷон? Шит, ман охи чиқар хавотир намешавӣ? Шумо гуфтед дарҳол биё, манам дарҳол тафида омадам. ман фикр кардам ки ба шумо ҷанг шуд, ягон ҳодисаи нохуш шуд. ҳамааш нағздин. келина ҳаминҷа овардем. хуб, акнун медонӣ чӣ? чӣ Ӯтаҷон? келина овардам инҷа, ҷои нағз ҷой кардан. ин беҳад духтурои нағз. ина медонӣ ҳама духтурхонаи зӯр будааст инҷа. ман ба гуфтам ана келина як ҷои нағз ба мондем. бо духтуротия мешинохтем бачаем Фарруқҷон. Ташаккури зиёд. ана баъд ҷои нағз як хона чи худаш ба алоҳида додан келин ба. хулосара гап занед. Чӣ гап? хулоса гапи нағз. хуб, чӣ буда ин гапи нағзи шумо? хушхабар. чӣ хабар аст Ӯтаҷон? гӯед ҳама савғотӣ, ҳама тӯҳфаҳо ҳаст албатта. медонӣ чӣ Фарруқ? чӣ Ӯтаҷон? ба наздикӣ падар мешавӣ. ман? ман бошам биби наберадор мешавам. мебарам дандумам модар. бародарони азизи ман, якчанд секунд вақтатона мегирам. ҳамин ролика тамошо кунед. иншоалло агар дастгирӣ кунед, рӯзҳои наздик пешниҳоди шумо месозам. ҳамин овозу тапала анкара гуфтан гир ки мана ҷавобама де. ман дигар қату зиндагӣ намекунам. фаҳмидӣ? тарсиди яку дигар. ҷавоби маро де. гапро бисёр накун. ман намехоҳам бо ту зиндагӣ кардан. ҷавоби маро де. тамом. касрат худаш кам набуд ки бо як сағираи дигар дарди сари ман мекунад. фуқ кардашин ҳамеҷо. зиндагӣ чӣ гуна душвору сахтӣ. ба дараҷаи инсонро ба як ҳолате меорӣ ки баъзан вақт мехоҳад ки дар ин дунё набошад. ман меравам, намехоҳам. сипоси зиёд ба ҳар як нафаре ки моро барои сохтани анҳамин филми деҳотӣ дастгирӣ кард. аз қабили беҳрӯзҷон ҳамроҳи падар ва модараш бениҳоят дастгирӣ зур карданд. онҳо ба ман ҳамчун як аъзои оила ҳастанд. очаҷонам қурбоной ҳамроҳии апаом Шабнам ва Лолахон. сипоси зиёд. бародаронам Раҳим Продакшн, Деҳқонбача, Раҷабалӣ Ибронӣ, Бадруддин Холов, Шамси Ҳабиб. барои акаи худоёр низ барои додани тавсияҳои илмӣ ҳазор раҳмат. якояки шумо эҳтироматон болои дидаи ман астай. локин чӣ хабар дорам бароятон филми деҳотӣ сезони аввал пурра ба итмом расид. ба ҳар як нафаре ки моро зиёда аз як сол дастгирӣ кард, қадр кард, барои пешрафти кори мо саҳм гузошт, миннатдор ҳастам. бевоста
ба ҳамон актёрҳое ки дар филми ман бозӣ кардаганд аз қабили хола Тӯҳфа Ғуломова, садсолаҳо зинда бошӣ. Худо раҳмат кунад модаре ки дар нақши мо мебозид. Ва дигар аҳли гурӯҳ, ба якояки шумо сипоси зиёд. Агар худо насиб карда бошад, мо сезони дуюми филмро агар олоне пешкаши шумо мекунем. Кадом вақт? ҳамон вақте ки шароитамон хуб мешавад. ноки кунун фурсат надорем. ба он бародароне ки масалан дар гирияи мо гирия кардан, дар хандаи мо ханда кардан, ҳазор раҳмат. ба он нафарҳое ки масалан фақат хатогии моро ҷустану хурсанд нашуданд. Нагуфтам ки як бародари тоҷик, як бародари ҳамзабони ман як бор рӯҳаша баланд кунем ки боз хубтару беҳтар кунад. баъзан нафар санг задед, миннатпазир. аз якояки шумо миннатдор. инчунин ҳамон бародароне ки масалан бештар санг задеду нафрат хондеду намешавад филматон, худатон ғам натиҳед, ба шумо 2000 раҳмат. барои чӣ? ба он хотире ки шумо ҳам нуқтаи назаратонро гуфтед, локи як бор хурсанд нашудед. як бор хурсанд нашудед ки як бародари тоҷики шумо 41 серия филм пешниҳодатон кард, фақат бо хароҷот. як бор хурсанд нашудед ки синамои тоҷик пеш равад. як бор хурсандӣ накардед ки масалан барои пешбурди филми синамои тоҷик саҳм гузоред. локи сипоси зиёд, ман аз шумо миннатдор ҳастам. ман қудратеро надорам ки ранги шуморо бад гум. ҳарчи ҳаст худо худаш донад. агар шумо як чизи хуб мекунед, ман ҳатман комментари хуб менависам, қарз мезанам, поделитсия мекунам, мегум худоро шукр. ҳамин хел ҷавонмардо ҳастанд ки як чизи хуб пешниҳод мекунанд ки ҷомеа тамошо созад. ҳадафи ман чӣ буд? ҳадафи ман танҳо эҳтироми волидайнро доштан. шумо низ як кори хуб кунед, сипоси зиёд. ба ҳамин гуфтаҳои ман ба итмом мерасад. худатонро эҳтиёт кунед, дӯст доред, то он ки шуморо дигарҳо дӯст доранд. худоҳофиз.